لاکھوں سلام بھائی پڑھتے رحمت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمان پہ لاکھوں سلام شمع بر میں ہدایت پہ لاکھوں سلام جسمانے گھڑی چمکاتے باقا چاند اس پہ دے افضل پسادت پہ لاکھوں سلام. یہ بڑے ہوتے ہیں. ایک گلاگے دے لوگاں کے پیغام دیں دے جڑے مطلب نماز نہیں آندے یا مسجد والے پاسے نہیں آندے انہاں کے پیغام دیں دے تسی؟ نماز پڑھو اچھا پھر کوئی رکعت کرو تو وہیں برکت پیسی روزی برکت پیسی. ٹھیک ہے. وہ پتہ ہے خطبہ کی جو پڑھتے ہیں بھائی ہمارے ہاں الحمدللہ الحمدللہ جعل یوم الجمعہ وسیعۃ الجمعہ اللہ والذي فرض الصلاة وتعالى قول يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع والصلاة والسلام على سيدنا وعلى آله وصحبه برحمتك يا أرحم الراحمين. خصوصا الأفضل البشر بعد الأنبياء بالتحقيق أمير المؤمنين أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى الناس بالصدق والصواب. أمير المؤمنين عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى كامل والإيمان. أمير المؤمنين أبو الخطاب رضي الله تعالى عنه وعلى كل خالد علي تعالى عليه كرم الله الكريم. وأمام سيدنا محمد بن الخطاب وعبد الله بن سعيد وما الشريفين بطائر من الأفضل والبعض رضي الله تعالى عنهما ولو مما في فاطمة أشارة بشارة والطبيب رضوان الله تعالى أجمعين. جی پڑھ دیں پورا جمعے دا خطبہ اب سب تو سن پڑھ چھوڑے دعائیں تھوڑی ہونی چاہیے. مطلب ہے آگے جی چیز سن دے ہو مطلب تو یاد ہو جلدی ہے آگے ہے نا. تبارك الله مالكم كلنا بما رفعنا وإياكم بالآيات والحكيم إنه تعالى مالكم كل جواب الرؤوف الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد بهذا من قال وقام. اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد بهذا من قال وصلى على جميع الأنبياء والمرسلين وعلى كل الملائكة والمقربين وعلى عباد الله الصالحين برحمتك يا أرحم الراحمين. عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجيب لكم وذلكم الله تعالى أعلى وأعلى وأجل وأعلى أكبر والله يعلم ما تصنعون. سب سے کرو سب فرماؤ صفا درست فرماؤ تے نال کے کرو کدے گرا قدم لا کر کھڑے ہو سوار ٹخما کے اوپر کرو. واہ زبردست. اس دفعہ والا جمعہ تساں خطبہ تساں کو نہ پڑھاویں تھے نہ زبردست خطبہ پڑھتے ہیں. میں پتہ کہ تسی ہو میں خطبہ نہ پڑھتا. کیوں؟ کیونکہ تسی قاری صاحب ہو. اچھا میں مشرم آ رہا کام نہیں کرتا. اللہ خوش رکھ دیں. دعا پھر سارے سے کرو نا ایک سارے دعا کرو سارے نے سے تارے نمازی بڑھاوے. ہاں پیدا تعالیٰ کرے کہ مسجد میں نماز پڑھ کے پڑھو غیبت کو اللہ بچاوے چوری انہیں چیزیں کو اللہ بچاوے.